اینی اتاق از مو، تازه داخل اتاق شده. اینی تلویزیون، اون چپرکه ده، اون دیگه چپرکه ده. اینی اتاق از مو، اینی ده دیسی راست توالت، اینی بخش داغه. امشو نان از مو گوشت ماهی، این گوشت ماهی، اینی پریزانه از مو خو ده بیگیتی. اونو سلاتش، اونو نان خشک، نیاش کس زیاد، اینی سوبه، اینی میوه‌شه. باید خود از مو نان بخورید، جای شم خالی، نان شو از مو روده. دوستای نازنین، این ترموز چای از مو، ترموز برقی. نالی ده برق ملی جوش نه، فقط جوش نه، این ترموز میزنی خلاص دیگه. ده برق ملی نالی. دوستای نازنین، مو اینی ده یک هتل نزدیک میدان هوایی، اینی ده سالون شته، سالون نانخوری. سو اره ده کانادا. شاو 4 پیش از مو نان میره، نان خو مخوری، جمع ده مبره خود اونجی. و صبحکی پشت دروازه میره. ترموز برقی مورده، چای خودونی موندی اتاق. یکم چایش خودونی موندی، دیگه چی خودون چی میره، تمام چیز میره. نفر ده خلطه ریوارد داره اینجی، منی خلطای کته کته. هر نفر را هم اندازه شی. تخم آو جوش، دیگه گوشت ماهی، میوه، کیله، سنتره، هر چیز که بود. از طرف صبح میوه، از طرف چاشت هم، شو هم بهترین غذاها داره. یگان روز، این روز چیز آوردد، نخود آو جوش قد بیرین. خب نان مزه‌دار بود امروز. بسیاری وقتا گوشت ماهی میره. یعنی که مو شته ده سالون متل نان شو است، نان شو آماده یه. نان شو میگیری ده اتاق مری مخری. میمان هر کس که بایه، اینجی میمانای میشینی، میز چوکیه. این کلان سالونه. میمانای هر کس که آمد فامیلایشین میگی اجازه یه، میه. میشه بخشش کافی، چای، هر چیز که خواستی میری. وقت کس کار نداره، کس ده کس چیز نه، نمیتر. هر قدم که موری سر خم نه، دیست سینه. تشکری، خوش آمد، خوش آمدی، تشکر. واز مو تشکری نمی چار. هر قدم که بال خوش آمدی موگه، تشکر، thank you. چارگو مو پیش آمد نمود خوبی نه. پور از مهاجر می هتل تا 11 منزل سر و زیر. کس ده کس کار نداره، کس ده کس کار نداره. امی تو چوب چاوه بکمی جی آدم میه هموتر. دیگه سرگاهشی موتر غر و غور دیاد نداره، فقط خم چوب تیر میشه موتر. اگه پاکستان باش گوشا باشه دم کر باشه. موترسایکل دم خسته آواز بلند مونه. هیچ کس موترا یک از راه دیگه تیر میشه، میت خم چوب. نه غر و غور نه دیگه، استای ورسی تیر میشه. دیروز پیش دکتر بودن، ده بهترین تاکسی لوکس آمد برد تا دروازه. از اونجا رفت مستای دقیق معاینه کرد، معاینه کرد، معاینه کرد. گفت چیم که است، عینک میدی، عینک دوربین نزدیک بین، دیگه نیاز ده عملیات نداره درو جان، نیاز ده هیچ چیز نداره. چیم تو خوب پاکیزه یه. زیاد دقیق معاینه کرد، 1 ساعت پوره معاینه طول کشید. باز چقک ده چیم چقن، گفت برو ده سالون 20 دقیقه بیش، 20 دقیقه بعد بسا تر کوی منی. 20 دقیقه بعد مر کوی که رفتم دوباره موتر تکراری معاینه کرد ده زیر ذره‌بین دیگه نه. از او بعد گفت مشکل نداری، چیم تو بسیار خوبه. عینک گفت که 10، 12 دانه عینک رو برد پیش میز که خشک از عینک ها. باز ما می‌خواستم که خشک کنم، باز از دید زور نشد خشک کدی از ما. مثلا مور گفت که لمبر تلفن خو بدید، ما عینک شما آماده تیار نیست، باز ده شما زنگ می‌زدی باید بردید. هنوز از دید زور نشد خشک کدی از ما. بیچارگو پشت پشت تا 12 دانه عینک رو سر میز قطار کرد، گفت خشک. یک روز ده اتاق ما دو نفر افغانی زبان فارسی از مور مفهمید، کابلیا بود. باز آمد از من پرسان کرد چیز مشکل داری؟ آمد پرسان کرد چیز مشکل داری؟ کجا درد نه؟ ما گفتم پای کمرم درد نه، مشکل پای دردی و کمر دردی درم، استخوان دردی درم. باز امو پایم را اندازه کرد، کمرم را اندازه کرد، گفت ویلچر برقی بخشید میری. یک ویلچر برقی میری، یک واکر میری. واکر و ویلچر دو رقمه نه. از او بعد گفت که چپرکد برقی بخشید میری. وقتی بخیر خانه بخشش می‌گیری تو چپرکد برقی بخشید میری، می‌تونی که پا کنی، بال کنی، هر رقم که خواسته باشه او رقم. والچر برقی کد میرو ده بیرون برو، اونجا ده پیاده روی، باز خانه که امد ده مابین سالون قدی واکر را بیگردو. تمام چیز پرسان کد، زابه گیتی ره، از مره. باز خوب بود، زبان از مره مفهمید دیگه، فارسی زبان بود، از کابل. دقیق پرسان هم کده، صبح باز 2:30 بجه اپایمین دری مو. از طریق چیز پرسان منه، داکتر از طریق کامپیوتر پرسان منه. امو ده اتاق از مو سوال جواب نه که چیز مشکل درید، باز تکراری، چیز مریضی درید، چیز مشکلات درید، کمبودی درید، قد از مو بوگی. مو موگی و اونجا درو نمشته نه، ده کلگیش معلومه دیگه. یعنی که ده اتاق استم، یگان کار که موشه در ما زنگ می‌زده. ده ادامه ازی طورا اینا یک چند دقیقه بعد، شاید یک 10 دقیقه بعد، نان از مو توزیع کنه، باز نانای خو هم ده شی نشو میدی، نانای از مو تا کن، ده ادامه نانای از مو باشیم که چی رقم نان مر میدی خو، باز نانای خو ده شی نشان میدی. بهترین نانای، بهترین چیزه. ده آدمای مریضی، ده آدمای چیز معده تکلیف داشته، این شوروا موروا رواج نیه دیگه. هر چیز که میره، چیزای خوب لوکس لوکس، بی میوه اصلا نیه خو. چای صبحش میوه دره، تخم آبجوش دره، گوشت ماهی دره. هر چیز خدا چی خواسته بود، بدل بدل میره. یک روز یک چیز میره، یک روز یک چیز میره. دوستای نازنین، اگر نه مو می‌خواستی که وقت ویدیو بیگیری نه، روزای اول که امداد زیاد بروبار بود، از خاطر کارای از مو مره ده دفترها روز می‌خواست، روز دو دفعه، سه دفعه ده منزل 11، ده منزل 5 رفتی، یک قد کارای اداری بود نه، کارای اداری بود، دفترها می‌گشتی، ده بانک بود مره، هر رقم جنجال بود اینجا خو، هر کدام از مو باید حاضر بودی، کاغذات از مو تا کده، سوال جواب بود، نوشته بود. خو مو ده گرفتار ازو چیزا بودی خو. اره، هنوز مانده کم تم کارای از مو. اینو روز کمک فرصت کدم، باز ما یار گفتم باید بچه امی چیز کنی، یک ویدیو بگیرین که مو دوستا از یاد شی نرم، در آینده چیز شنه. در آینده کامنت کید، سابسکرایب کید، مو از یاد شی نری. این هنوز جنجالای از مو کم تم مانده، کارای دفتری. این بسیار دقیقه، بسیار قدر دقیق. باز خوب موتر از خود اونجا دیگه. موتر مره سلجین باید برده فلانی جای. موری ما این موز کرامی راش خبر نداری. خود اونجی مبره میره. من مختار قدر دیر که بیش مو جنجالای از مو خود تک خلاص نشدن، مو استاد میشه بیچار گو. ایت خدمتی مردم، ایت خوب مردم خوشا بال از جا. قد حوصله شی، قد صله رحم شی به خدای نه. بهترین جای دیوان دیدار شما دوستان یه دیگه. دوستای عزیز، این سالون نمبر اتاق این 45 و 46. تازه ده اتاق رسیدی. ده سالون پایان بودی. این سالون است بودی. یعنی اتاق از مو، تازه داخل اتاق شده. یعنی تلویزیون، اون چپرکه ده، اون دیگه چپرکه ده. یعنی اتاق از مو، یعنی ده ای دیس راست توالت، یعنی بخش داغه. اون دروازه بیرونه، دروازه سالونه. آره. اون الماریه، این الماری نیست، سوتکیس های از مو که نیدشته. تو بالا خانه نرفتی، جای به جای نی. سطلای کچرایه. اتاق دیگه ده او طرف مرده، ده اوش کم ریزتره، اندازه دو نفر، یک چپرکت کلانه. ایش اندازه سه نفره. مو سه نفر اینجی میشی، اونجی اته گیتی، خدا بگیتی، اینجی مارسی. یعنی ورسی برویه، از پیش ورسی، سرک از پیش ورسی، ستای ورسی. طیاره از بله سر ورسی تیر موشه، تا بیگه 20 تا طیاره تیر موشه. امی موترا تیر موشه، اید آواز نمیشنوی، امی خب چوپ تیر موشه، نه غرغور، نه دیگه، نه سر صدایه. از مشاو نان از مو گوشت ماهی، این گوشت ماهی یعنی پریزانه از مو خدا بیگیتی. اونو سلاتش، اونو نان خشک، نیاش کس از یا، یعنی سوبه، یعنی میوه‌شه. باید خود از مو نان بخورید، جایشون خالی، نان شاو از مو روده. دوستای نازنین، این ترموز چای، ترموز برقی. نالی ده برق ملی جوش نه، فقط جوش نه، این ترموز میزنی، خلاص دیگه. ده برق ملی نالی. شو شم خوش، ده هر جای هستید آرام آسوده باشین. شب بخیر از کلگی شم.